اليوم مساء الخير عليكم. سمحوا لي هادي شي ميمات ما عملت لكمش les vidéos، خاطر نقولوا كنت ملهيه مع الحفايط والنبايط والشبايط ومسامر القصعه، خاطر انا نقولوا je suis une arrière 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 grand-mère. جوزت كي كنت صغيرة بزاف، ايوا نتلها بهذوك تيتوان كي نكون على خاطري، هما كيطلعوا لي في الراس نتلع كلشي ونمشي للسينما. ايوا باين مشيت نقرا، ايوا المعلمة كتعطينا les devoirs، عطنا كل واحد يكتب حاجة ونشوفوا كيفاش تقدموا هذاك الدرس. وقلت لها هذه حاجة مليحة، انا نحب نعمل les devoirs. يقولوا لي تينا زعما الحاجة مجتهدة. ايوا انا هذاك يقولوا لي مجتهدة نحس راسي حمارت، ما نشوفش راسي بصح السخانه تكون تطلع. ايوا وجدت، قبل ما نوجد هادوك les devoirs وجدت قبل المطلوع، خاطر نبداو الماكلة باش الراس يكون متبت قد. هي قالت لي الحاجة والناس موجدت، خصنا زعما نكتبو بالفرنسيس، وانا ما نكتبش عليكم باللي بديت نكتب بالفرنسيس ويديا بداو يرعشوا، مانيش عارفه الا normal ولا ماشي normal، بصح بالك الخوف، بالك نقولوا la confiance ديالي ما كايناش فيا، يبان لي هكذا. ايوا ما نعرف. ايوا قالتني الحاجة، ايوا ايا وري الناس بديت، ايا بديت قلت لهم si le train il roule à 10 km/h et si l'avion ne démarre pas du tout et si la soupape elle tourne 30 minutes à la seconde et si le coiffeur il veut faire le brushing mais le séchoir il bloque et si وجات وحده قالت لي ايوا غير si si، قلت لها اسكت عليا الزرع كلشي شحال امونه، حتى هادي غير خضرة ما خليتونيش نهضر، خليوني نكمل. قلت لهم et si on trouve pas la levure pour faire les gâteaux. وحده قالت لي وا هذا ما exercice، قلت لها اسكت عليا خليني نبرد جنوني، لكن عملت ال madeleine وصلت الخمال على الزرع، اسكت عليا ولا حبيت نسكت والو. قلت لها et si l'esthéticienne ne trouve pas la crème dépilatoire dans toutes ces conditions, quelle serait la vraie recette تاع البغرير؟ وحده قالت لي ايوا الحاجة الخيوط راهم مخبلين لك. قلت لها، قالت لي واش جاب هادي لهادي؟ قلت لها خاصني نبرد جنوني، ما كان لا علاقة لا والو، انا خاصني نهضر هكذا، كل واحد يهضر كما يحب. قالت لي واتينا واش دخل هادي لهادي، l'avion la cocotte la recette la. قلت لها هكذا انا حياتي ليها ماشية، راني نضرب هنا وهنا ونقابل ونعمل كل شيء في خطره، حتى حاجة ما عندها علاقة، بصح في راسي كل شيء عنده علاقة وكل شيء نعملو. لازم حاسب زعما نعجز ولا كل شيء نعملو، ما تقوليش ما كاين علاقة ولا نضربك ضربه نصقك في حيط. وجات المعلمة قالتنا ça y est ما تزيدوش كامل تعملوا les devoirs، الحاجة اللي نعملوها في القسم. قلت لها والله يرحم والديك المرة الماجيه كي نعمل المطلوع ما يبقاش نخمم في les devoirs، خاطر حتى تينا المعلمة هذيك بدات تطلع لي في الراس.